مشاهدينا الكرام، أهلا وسهلا بكم في هذه التغطية الخاصة من قلب فعاليات مؤتمر أيام الشاهين التشادي في نسخته الثانية من جنة في تريس تي في. نطلع عليكم لنرصد معكم لحظة بلحظة ما يدور في هذا الحدث الاقتصادي الوطني الكبير، حيث يلتقي الفاعلون في مجال النقل والشحن وصناع القرار والمستثمرون والخبراء من داخل البلاد وخارجها. في هذه الحلقة الافتتاحية نأخذكم في جولة عبر أجواء اليوم الأول، ونستضيف نخبة من الشخصيات التي تقف خلف هذا الحراك الطموح لنتحدث معهم عن الرؤية، الأهداف والتحديات وكل ما يدور في الكواليس. أبقوا معنا في الحوار، يبدأ الآن من هنا، من حيث تصنع الفرص وتبنى الشراكات. عليكم السلام. اسمك الجديد؟ عثمان عمر بحر. عثمان، ممكن تحدي لنا في D'accord. En fait, COPCHAT Dahou, c'est une institution publique placée sous la tutelle du ministère en charge des transports. Au rôle principal, Hagara, assistance aux défenses en intérêt en chargé. Donc, l'année dernière, on avait organisé la première édition des journées de chargeurs, Hinefir Addison. Les maintenant, plusieurs délégations, il y a eu plusieurs pays qui ont pris part. Là, c'est un acteur, un secteur. Pour le chalo part, en fait, on a les maintenant Naza. كلام كان مشاكل في شغل فيها يجوا في محلة الترانزيتير ترانسبورتير والناس أنا سنديكانا شوفيرات ناس الأكتر أنا شين ده كل يجوا يحلوا مشاكلهم في محلة. for example هسه مش الناس أنا بوردو ناس كتير قاعد نخدمهم في سيكتور ده والناس كوميرسان كده ما يقدروا يديبلاسي يمشوا في different pays ده. كلام ده initiative أجينا شيلنا ناس ده كل اللي منهم هنا pour leur faciliter يلوموا فيه هنا. Ils débattent pendant 3 jours. Du 22 au 24. L'année dernière, c'était du 11 au 13 juillet. Ils débattent, ils ont chaque jour. Donc, c'est dans cette optique. Puis, première édition, là, il y a eu des recommandations. Donc, entre-temps, recommandations qui sont mises en œuvre. Donc, pareil, ça fait deuxième édition. Ils débattent pendant 3 jours. Mais à chaque année, on les posé sur table. Quand ils vont tout mettre sur la table. Barenda est ressortir comme recommandation ou recommandation à suivi à Gayaga ou essayer d'appliquer. On a fait quoi? Nas jo intervenir. Nas ana syndicat transporteur, transitaire, chauffeur, nas ana chianda jo kitir ke intervenir. Permettre l'homme puisque journée ragan organiser mal hagin ana sei organisateur lakin journée hana mumum pendant 3 jours da les menaces de débattre ya haju mashakala ninda yo khoto fitable ou ana par la suite da recommandation al gaida nous sommes mis en suivi en recommandation les mises en œuvre. Donc à ça n'est pareil ça avant jour jida les mêmes acteurs en concernés dans le organiser de votre côté par exemple à ce syndicat hana transporteur syndicat hana transitaire hana chauffeur on a ça la harin kula gana hajulum mishla sa fi journée كان avant que تجوا لما أمراتكم تهجوا مشاكل عندكم ده تخطوا في تابل قدامكم وكان جوتوا ده désigner الناس وارين يشيلوا parole وشغل اللي عندكم ده يفاسي message وانا par la suite إن شاء الله on va faire en sorte que recommandation كان قاعد ده نسوي suivi هذا ل ميزان نبي هذا يكون إن شاء الله مشاكل ده comme on dit كان solution ما في ده c'est que problème ما في tant que problème قاعد ده solution قاعد وانا رول حقنا ده ليه نفاسيلتي الامور قاعد نفاندر انترانم وناسيستي هم دونك مشاكل كاينهم ده انا قاعدين ما واقفين ما نحاولوا نحلهم هسه دايره ان فيت في خوا منا تراكاسير دول شنو ده ريساما سوينا ديسانت في كوريدور هنا سويد ده لي بارير الفو قاعدين دول شنو ده سوينا ديسانت ينوبيني شينا ناسانا بوليس ناسانا بنف ناسانا بور سنتس الناس أنا جاندرمير en fait شلنا ناس على أكتر كتير ولا concerné ده مشينا ديسانت كان بارير فوق قاعد ده نرليفين نسورا بور لي ديجاجي وكوريدور ده يجا فليت وهم لنا فوفر ده ماندرو أنا قاعد نفاسيلتي لهم نخوام أنا تراكاسيري دور هم أنا فوفر ده en fait ندور نسوق لي يجا زيرو كوا و du côté du Cameroun pareil عندنا سيرفيس هاجنا assistance de chargeur قاعد يمشي ما ناس أنا بور سنتيز وناس اللي هناك ils sont corridor هناك ده complet toujours dans le même but les barrières alfoura ما يقولوا وفي كلام أنا facilitation ده هسه par exemple أول هسه ناس نادو الكوميرسان هجينا ده GPS ده c'était obligatoire وقاعد يكفوا 35000 هجينا ما ناس هناك ده ما ناس أنا بور ده جبنا في 25000
وجوست هسه ليبراليزيه. كان مش عندك جي بي اس هناك ده تحط فيه تراك تمشي تجي. واول مش عندهم ديفيكولتي في اكسي انا بور ده كره انا فاسيلتي لهم وهو ما ناس صابوا دول صابوا اول مش جاي لناس ان فيت سيتي فريمون تراكاسيري كفوهم ده صابوا كره مرقنا لهم وهم كتير كيف فاسيلتي لهم. وديك الشارك فوق ده انا ده السواق في الدرب ده مدة سنين وانينا التشاهدين هنا نقول الافارقه ما نحجي بالتشاهد نحجي الافارقه كومبلي هنا ده في افريقيا سنترال اي كومبري تشاد كاميرون سنتر افريقيا كونغو باخره ما عندنا وقطر ما عندنا كله انينا السواقين بس نحاول نمشي فوقها والايام جاريه عشان ده بس جيت اشتركت ونسمع من الكبارات وده بجي فوق الديريكتور دكوك الله يباركه الرئيس محمد كاكا الله يباركه سوى تورنا جوسكا فرونتير وقبل لكن مشكور شكرته في ده لكن طبعا بعض من بعض الامور تمشي.